سائن 400 سال پہری فرمایو ویا مور مری ہنج نہ رہیو ہکڑو بھٹائی سائن 400 سال میں دان کئی پہری 400 سال قریب بنتی ویان انہیں وقت بھٹائی سائن دان کئی تا ویا مور مری ہنج نہ رہیو ہکڑو تنن آخرن تے ویٹھا چب چڑی اچی ڈنڈ بھری کورن کائرن ماں بھٹائی سائن انہیں دور میں چاہیو تا مور مری ویا ہنج بھی ہکڑو کون بتو تا اج چھا حال ہو دو جاگو پیا پانچی خانقاہن کے لجان درگاہن کے لجان سمجھو پیا اساں پہری حج تے ویاسی پہری حج تے اللہ سبن کے نصیب کرے تا بیت اللہ جے امام ہکڑی گال کئی زبردست گال کئی جمعے جے خطبے میں چے حاجیو تا حج کرے تا ونجو تا جو نالو تبدیل تو تھیے حضور علیہ السلام جی حدیث صحیح حدیث مقبول حج جی اجر جنت آئے مانو جن اج پانچی ماں جے پیٹا پیدا تھیو آئے نیت کرے ونے اللہ سے انہیں کہ ان جو اجر بنی دو نیت کرے ونے انہیں جو حدیثہ نیت کہیں انہیں جو اجر ملی ونے دو وقت کونے ورنہ بدایا جو کو بیت اللہ شریف جی امام بارک اللہ اکڑو تقریر میں جملو چاہو تحاجیو یاد رکھو تاں ہتے آیا تاں نالو غلام محمد مصطفیٰ اسد سائیں شرازی سائیں سب سلیمان مفتی صاحب نالو تبدیل تھی حاجی صاحب حاجی صاحب حاجی صاحب چین ڈسو نا تاں جو کیڑو خدا تاں تے کرم تو کرے عرفات میں ویڑ ساں حاجی تا تھیو پر اتے ونی ایڑو کم نہ کجو تا مانو جو کو آن وہ عرفات جو نالی نالو کھڑی چون تا حاجی ہن کہو تمام بڑو جملو چاہو سمجھو پیا تا اے اللہ وارن جے درتے وہی انہیں اللہ وارن دین چھا کہو انہیں چھا جو کو آبدرگن خدمتوں کہو اللہ جے دین جے لان ذکر لان اساں وی اتے اللہ اللہ معاف کرے اڑا عمل کریوں جے انسانیت انسانیت لگ جی ونجے سمجھو پیا اللہ محفوظ فرمائے ہر مسلمان کے آمین چھو